ایشی کہ ما گوشت زبان مارا چکگی ایں، زبان مارا، انی زبان ایشی چکی کہ گوشندے نندی ترا گوشی کہ سیمی کالا سر بکن، سوری، سیمی اسپیتا سر بکن، یک سیمی اسپیتا بنائینگی ادا بینجو پنچمی سر سرا۔ چونا یک ای ساری گوشت باز مردمانا اگر کال ادا تو بینجو کالا چین کنے، آئی سرانی معلومات نیستے، راگاں درگپت نکن۔ نو سیمی اسپیتا گوات بدے، من ادا بینجو پنچمی سرا ملانگی۔ من ادا شمارا گوشاں کہ بینجو جو است، یہ زبان تار ہما سیمی جن تا چنچکا برز چکگ بی۔ چدو بعد گڑا چکگ نبی، اگر چکی گڑا تار سدی۔ اور بینجو یعنی تار سدی تے مستری گپ شی تار سدی گوات بدے۔ یہ سیمی کال ہے، سیمی اسپیت گوشانتی۔ نو منارا پنجگ سر کنگی۔ انو ادا چے ای تار سک برز با ضرورت نہ، من تونا پنجگ ءَ را ہم برز بکناں، باز مردم جال سر کنتی۔ ایشی ءَ را کہ خیر زیلا برز کن، بلے ایشی ءَ را جال کناں، پرچی نو ادا تار سک ٹیٹاں سک چیاں، گڑا جنگا کمو تکلیف لگی۔ من جالا دارانی پرچی وہ وشتر بیتے۔ من ای ہما گرج صاحب شکر بگوات دے۔ من اے پرچہ جال کو کہ جنگ ٹیما منارا تکلیف مہ بی نا۔ نو ادا سیم ای تار شتگاں برزا، ای مزراب جنگ ہم گرانے کہ ایشی ہم ساری، ایشی ہم باز مردم مزراب گوشی، باز ٹیگر گوشی، باز لیبوک گوشی، باز چنڈوک گوشی۔ ہر یک نامے کہ بلے مشہور تر شی کہ ما عرب و فارس ای گوشاں مزراب، مزراب مشہور ہے۔ ایک سارے مگو ماشا مدام منی جند گرج کن، باز مردم یکی مطابق سور کن، گرج ہم کن، جال برز کن، مشکل نہیں۔ ای آستے سیمی اسپیت کال ما بنائیں، ما زبان چیک کت، ادا کہ باز مردماں را ای جاگہ معلومات ہستے۔ نو کلیان راگے، بیروی راگے، کماچے، سارنگے، گوپالی، ہر راگے ادم گیشتر مردم نی مرچیگیں دور بینجو والا گیشتر ہمی کارا کنگا کہ زبان چیکنت ای جاگہ ملائنا۔ آ ساریگیں مچر گوشتا آ ہما کالے حساب کال پہ کال گوشنتی، ایش کہ ترا زبان ادا ملائنگی بینجوے گو باجے آ۔ شرے، انو ما سیمی اسپیت چی سر گوسن گوشیندی نیندی گوشی چارمی اسپیتا سر کا۔ پدا ما زبان چکا چارمی اسپیتا بدار۔ اے است چارم اسپیت کہ من زبان چک کت برت، پدا سیمی سیاکال کئیت، ایشی ءَ چہ بعد چارمی اسپیت ءَ سیمی سیاکال ہمے یکیں جاگہ ہمے یکے۔ من چون کنگ، من ای تارا زبان ءَ چکگ برگا، زبان ءَ گو باجا میلن، چونے کہ ایشی مرچاں گوشندہ باجا جنا اور بینجو گو باجا سر بی، من ہمے حساب ءَ شمارا سمجھائینگا۔ و باقی ای گپا من مزید کنگ کہ ڈنی ہر سازے کہ ایتے تر بینجو گوا ڈنی سازا سر کنگی، مین چیز، اولی چیز بینجو ای زبان ہے۔ سروز بی شر، نل بی شر، تمبورگ بی شر، کیبورڈ بی شر، ترا بینجوی زبان سر کنگی۔ بینجو زمان کہ تو سر کو کالا ملائیں، ہما ساہ ملائیں، ہما گرجا ملائیں، رندا اے پنجگ ترا گوں زبان سر کنگی۔ برے آ چنچو کالیں گوشندہ چنچکا جانتے۔ و دیمترا نو بچارے سیمی سیاہ کالے کہ زبان ما چکاں، شمارا سیمی سیاہ کالے سر بابتا۔